استنى بس يوصلون ويجيبون ذيك الذبيحة، وش تقول؟ اي نعم، اجواء جميلة مرة مرة. نعم. مرة. جميلة. أي نعم. ما شاء الله. كل يوم على هالسالفه انا بسوي له انا حفره ومكيده اذبه فيها ذا. والله كل يوم على هالسالفه لازم نكبه على تيس على عشي على ذا. مليت والله، مليت يا النوري، مليت. انت على طول لحم، يعني غير اليوم خلك. ما نقول لك على طول، بس احنا تعبنا نلاحق فيه من شارع لشارع، من نافذ لنافذ، من صدناه. خله يرتاح، هو تعب، خله يرتاح اليوم، بكره يذبحوه. والله حال، والله مشكلة والله. صح.